Caixa do Primora. خوشحالی دی پیشنم مستاست بلا یوا خوشحالی دست اما طول و غند و مساپرو تا دوا سلام سید رحمان دوای ورا دامے پسنا لکھا
خان دوست دا مجلس کا بسور باندھے او گرے اور تو سے بورا چلے نو زمانے لگیا دے ریکارڈنگ گئی او چچے تمے دنیا باہر گڑ کے پشو لو سے او پروگرام انجوائے گئے انجوائے کے سلام سلام حسن منصور کئی تم سفروں
Bye.
پت شیسڑ گیا جدا وزر جمهور باوزی گلر داشت سر دیوی موسیقی